السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. كيف حالك؟ الحمد لله، أنا بخير. وكيف أنت؟ الحمد لله أنا أيضا بخير، كل شيء على ما يرام. نعم، الحمد لله، كل شيء على ما يرام. وكل شيء على ما يرام. نعم كل شيء على ما يرام. صليت المغرب؟ نعم، صليت المغرب بحمد الله. وهل صليت المغرب؟ نعم الحمد لله صليت المغرب. نعم نعم. كيف أصبحت؟ أسمحت بالإيمان والسلامة والإسلام وتلاوة القرآن. وكيف أصبحت؟ أصبحت بالإيمان والسلامة والإسلام والذكر وتلاوة القرآن. ما اسمك؟ اسمي محمد معتبر. وما اسمك؟ اسمي محمد الأمين. ما اسم أبيك؟ اسم أبي محمد محبوب. وما اسم أبيك؟ اسم أبي محمد حسين رحمه الله. ما اسم مدرستك؟ اسم مدرستي جامعة النور السرغادية الإسلامية. ما اسم مدرستي؟ نعم، اسم مدرستي جامعة النور السراجية الإسلامية. بارك الله فيك يا بني، أحسن الله إليك। আমি বলেছিলাম যে আলহামদুলিল্লাহ আমি আমাদের জামিয়াতুন নূরের বাচ্চাদের জবান থেকে আরবির ভয়টা যেন কেটে যায়। আলহামদুলিল্লাহ, আমাদের নুরানির বাচ্চা, নুরানির ছাত্র মুহতাদি শাহিদ নুরানির পড়াশোনাতে আসছে। নুরানিতে আলহামদুলিল্লাহ নাজারা পড়ে। তো আলহামদুলিল্লাহ আমার কাছে ভালো মন্দ জিজ্ঞেস করলো। আজীব বিষয় হলো, আমাকে জিজ্ঞেস করতেছে আমি মাগরিব নামাজ পড়ছি কিনা। বারাকাল্লাহু ফিকুম, জাযাকুমুল্লাহু খাইর।